السلام علیکم۔ اللہ دے فضل نال تے کرم نال اڄ دی ویڈیو کریں شروع۔ جیڑھے ساݙے چینل تے نویں، ساݙے چینل کوں کرو سبسکرائب، ولا شروع کروں اڄ دی مزیدار ویڈیو۔ میں تہاݙا اپݨا بھائی اقبال، توں یوٹیوب چینل ہے اقبال ولاگ۔ اڄ تہاکوں ݙکھلیندے ہیں جیڑھے فیمس ٹک ٹاکر ہن، کیونکہ انہاں دا تنازعہ کیویں چلدا پئے۔ ہک طرف چوٹی والے، ݙوجھی طرف اوچ شریف والے، یعنی کہ زاہد مستوئی، یونس بلوچ، اظہر رمضانی نے ٹوٹلیں دا۔ آؤ ول ڄلدے ہیں ویڈیو ݙے، وقت ضائع کیتے بغیر۔ کردا پئی میݙے خوف کرے مارے ویسے۔ اے یونس بلوچ، توں ہک دفعہ ساکوں ٹکر سہی، تیکوں پتہ چلسے جو خوف کنوں کون مردے۔ تیکوں میں پورے شہر انہاں کھیلاں دا میکوں آکھی۔ Дикая львица, ты моя царица. چوٹی دا ہوسیں اپݨی جا تے، اساں کون تھیندے ہیں تیݙے پستکر؟ مستوئی چوٹی زرین دے خلاف اڄ ویڈیو بݨائی۔ ولا بݨائی چاٹے نال میں تیرا ساہ کڈھ گھنساں۔ مستوئی کوں چاٹا مرے تے گنگے والے والا۔ یاد ہے تیرے دانت ہک بندہ بولیا تو ڳالھ بھل ڳئے۔ تیکوں مک ماری تیری لیمی نکتی ویسے۔ گندا ٹائر۔ Моя царица. توں ہی زاہد مستوئی کوں دھمکی ݙیوݨ والا، دکان توں چاوݨ والا۔ توں آ تے سہی، کوں ہتھ لا تے بارے کر تے سب مارے۔ میں تاں بھلیا تاں۔ اظہر رمضانی، زاہد مستوئی کوں ڈیرہ غازی خان وچوں نہیں چاوݨا۔ ایکوں میں اوچ شریف وچوں چا گھنساں۔ ٹائرا ساݙے جے اوچ شریف دو اکھ چا تے ݙٹھو نا، ہاں اچ فائر مریساں، ہاں اچ مریساں، ہاں اچ فائر مریساں، ہاں اچ مریساں، ہاں اچ مریساں، ہاں اچ۔ تیکوں میں چیلنج ݙیندا پیاں، میں تیکوں ایں آکھیا می، اوں ݙیواری آکھیا می، اڄ ہی آہدا پیاں۔ ایں پیو کوں آکھ غلط ویڈیو ہی پا، ولا ڈیرہ غازی خان ہی گھم، پچھے پتہ لڳ۔ کدی اساں وسکی چ پاݨی کوں ملایا نہیں، پی کے تے سندر تماشا کوئی بݨ۔